توری بلوچستان کن، توری بلوچستان کن جی۔ Happy Baloch Culture Day. Happy Baloch Culture Day. وش اتکے منی وشی وشی گلیں چاروکاں، یک رندے پدا شمارا وش اتک کنگے اور شمے چوشی وشی اور خوبصورتی وش اتکی بیت مئے کسانیں کسانیں گونڈوانی گوما جو اتکگاں مئے گوما مئے دود و ربیدگے روچا برجم دارگے واسطہ۔ ہو ما گوشاں کہ اے روچ ما گوشاں درسانیگے، بلے خاص کر جستی گونڈو جب مردم گندی آ اے وڑ تیار آ، اے وڑ آیاں سنگار کتا، ما گوشاں کہ ما بھی مرچی گوشاں کہ گونڈوانی گوما ہوری سربندی ما سرا کتا، چارا کہ چک چو خوبصورت لگگے آ۔ منا پدا ہمے گوشاں کہ جب مردم گونڈو چاری او وتی کسانی یات کیتی، ما ہم سربندی سرا کو۔ اے سربند او اے ما گوشاں کہ درس زیورات وغیرہ مئے دود و ربیدگے بہراں او ما گوشاں کہ ہمے چیزا چی مئے دود و ربیدگ جو ہستی گندگ بوتی، ظاہر بوتی اور مارا وتی دود و ربیدگ برجم دارگی۔ یک رندے پدا ما گوشاں کہ منی نیمگا چی منی و گوشاں کہ مرچی کہ گیسٹ اچو ما گوشاں کہ وشی سرا شمے وش اتکو اور شمارا مئے دود و ربیدگ جستی آئی مراد باد دات۔ نی آئی دیما گوشاں کہ منی کمو گوشاں کہ مراد باد کمو پیکا گوشاں تی نا، آئی ہچ تام نیستی، ہمے وڑ بوہگئی۔ مئے مرچی کہ مراگش تہا ما گوشاں کہ منی باز خاص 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 گیسٹ اتکگاں او ما ہمائی کنی اتکگاں جو گوشاں کہ پروگرام چہ ساری ما شنی گوما گپ و تران کنگیاں او منا باز شر لگے۔ ما گوشاں ایشاں ما گوشاں کہ مرچی کہ روچ واسطہ بلوچی ما گوشاں کہ سوت ہم یاد کتا کہ ایشانا جب خبر کپتا کہ وش نیوز پیداکاں و شنی دلا بیتا کہ چو عید پروگرام وش نیوز چاراں، انچو ما گوشاں کہ پہلا بھی ایش چارتا، وتی جند بھی کسانے تے پہلا بھی چارتی، ایک چیزے بیتی نا، انچو ما چاری جو یا ما وتی کسانی چارتا یا فلم چارتا یا کوئی شوئے چیزے چارتا، مئے وتی دلا گوشتا کہ ما ہم اودا بروئے اور ما بھی آئی بہر بہ بی۔ اور مرچی کہ چک مئے کرا اتکگاں، اے باز ما گوشاں کہ خوش آں و جوش و جذبگاں، اور گوشی کہ ما فلاں گانے یاد کتا، ما فلاں سوت یاد کتا، اور ما گوشی کہ ما مرچی کہ وتی پروگرام مئے واسطے گل چاروک شمارا گوشاں کہ مشا مرچی ما وتی سیٹا یل بدیاں اور پورے پروگرام اے چکانا بدیاں، بلے چو بیت بھی نہ کاں، منا بھی چکانی ما کمو چک بنگی اور وتی گوشنتی کہ کسانی یاد واپا تازہ کنگیاں۔ بیانی میں شمارا گوشاں کہ گونڈوانی آج کل ما گوشاں کہ مروچی گونڈو بھی گونڈو نے، مردم باکا نہ کایاں۔ بلے جستی بیا ایشانی گما شمے ایشانی پجار شمارا کنینی۔ او پجار و بیت ما گوشاں کہ ایشاں جستی کمو کیمرے منی گیسٹانی نیمگا ترینتا۔ چو بلوچی وشی وشی گد گرائینتے، گڑا ایشانی سجنا چی پہلا پجاری بیت کہ ای بلوچ چکا۔ او نی ما نام گوشانے، ما بگوشانے، ما ہمشانے جست کنانے، تاکہ ایشانی وشی وشی آوازے ما بھی شما دلگوش بیتا۔ سجنا چی پہلا جو یہ سبز کلر گد گرائی اور مئے کشا نشتا۔ چے نام ایتی؟ وتی وشی نام مارا بگوش۔ شازیہ۔ شازیہ، کجام کلاس وانگے؟ کلاس 4۔ کلاس 4 وانگے، کجام اسکول؟ اسکول نام بگوش۔ نیکسٹ ویلیج۔ او ما گوشے ایشی کشاں دگہ یک گونڈوے نشتہ، ما ایشی بیچاری کہ اسپیت کلری گودی گرائیں و بلوچی شال زورتا۔ ایشی ما گوشاں کہ کمو دیم ما بیچارے، شما بیچارتی پہلا بھی مئے مراگش تا اتکا بیتا، اگر شما مئے 14 اگست مراگش چارتا، مئے مراگش تا اتکا اور مارا گوشا کہ وتی بازی قصہ دلگوش کنیتگنتی کہ ما موٹر سائیکل چلینگ ہم زاناں، منا تی درستی گپ یادی، پرچیا کہ ما گوشاں کہ ہمودا چہ جو منا ڈائریکٹ کنگئی، مئے ڈائریکٹر ضمیر صاحب و ادا مئے کشا نشتہ، کسانیں ضمیر صاحب، ایشی نام ہم شر جست کنے۔ واجہ تی نام بگوش۔ عباد۔ عباد، عباد کجام کلاس ہے؟ 6۔ کجام اسکول نام منا کمی بگوش؟ پاکستان مریج اسکول۔ اے ترے، اے چیے چادر، شال چیے وش لگگے؟ شال۔ شال۔ بلوچی۔ اوکے، کیا اے سیٹ کتا اے شال اسٹائل پہ؟ پتا۔ پتا سیٹ کتا؟ نائس ضمیر صاحب، مطلب چکارا تیاری کنی تا اتکگے۔ شر، شر، شر گپی۔ او ما گوشاں کہ دگہ کسانی گونڈوے مئے گوما نشتگ وتی گوشاں کہ زرد کلری گدانی گوما۔ او ما گوشاں منی پیمے ایشی بھی یک سربندے سرا کتا، ہمیشی انچو ات میں شر گو میچنگ، میچنگ منار بھی سربندے سرائیں۔ او منی گوشی کہ اے سربند نہ کمو شر نئیں، ایشی کمو شر بکن۔ مگو کہ تو گوشگئے موشو کہ ما ترا چی مزنا او منی گوما اے سربند سنبھالگ نہ بیگے۔ من تئی سربند کجا گوشا کہ اڈ و پیم بکنا۔ ما گوشاں کہ تو وتی نام مارا بگوش۔ دعا۔ دعا نامی تی؟ کئی دعا ہے؟ دعا منی گوشاں کہ منی بھی یک دزگواری نام دعا ہے اور انو ما گوشاں کہ بلکہ نشتہ من چارگے تو آئی ارا بلوچی کلچر ڈے وش بکا منی نیمگا چی۔ اصلا آ دعا استی آ دگہ کاسٹے گی، دگہ چاگردے گی۔ ما گوشاں کہ تو کیمرے نیمگا بچار اور آئی ارا بلوچی کلچر ڈے وش بکا۔ بلوچی کلچر ڈے دعا۔ بچا، دعا میں جو ہے بلوچی میں بولنا، اردو میں بولنا چاہوں گی۔ یہ دیکھو، اتنی پیاری سی گڑیا نے آپ کو جو ہے بلوچی کلچر ڈے وش کیا ہے۔ او ما ہمے گوشگ لوٹاں کہ ما دگہ مردماں بھی بگوشیں، انچو کہ مرچی خیر کہ 2 مارچ روچے شما منی کرا اتکگے۔ شری، جب پیر والا روچ شما اسکول ءَ رویتا، شما وتی درسی دگہ چاگردے، جو دگہ کاسٹے دزگواراں یا ای باز سنگتاں، آیان بھی بگوشتا کہ شما وش نیوز اتکگے و چے پیم وتی بلوچی کلچر ڈے سیلیبریٹ کتا۔ شری، نو شازی تو من اے بگوش کہ تو وتی دزگوار وغیرہ نہ گوشتا کہ تو اتکگے یا تو کائے جستی وش نیوز ءَ وتی کلچر ڈے سیلیبریٹ کنگے واسطہ؟ کئے کئے ءَ را گوشتا؟ وتی سجیں سہیلیاں گوشتا۔ سجیں سہیلیاں گوشتا؟ کئے کئے ءَ را گوشتا؟ وتی سہیلیانی نام منا بگوش۔ یکے مریم، یکے طیبہ، یکے عرشیہ۔ مریم، طیبہ، عائشہ دگہ؟ عائشہ نہ، عرشیہ۔ آؤ، بارے چی نامی بیٹا، ترا منی طرفا چی کلچر ڈے مبارک بی۔ بلوچی؟ آؤ۔ درسانا گوشتا؟ آئے گوشتا ما کائی گو؟ گوشتگے؟ تو گڑا چی گوشتا؟ تو بیا تو مارا بچار تو۔ اچھا، تو آئینا چی گوشگ لوٹے کہ ہمے جو تو تی دزگوارانا گوشتا کہ ما پیداکاں وش ٹی وی آ وتی کلچر ڈے سیلیبریٹ کنگے آں اور انو آ ترا چارگے ٹی وی توکا اور اے کیمرے تو تی آ دزگوارانا چی گوشگ لوٹے؟ Happy Baloch culture day. واہ، مطلب تو آئین بھی بلوچ کلچر ڈے وش کنگے۔ آؤ۔ شری۔ نی تو چی روی اسکول روی مردمانو گوشے کہ میں شتگو the culture day celebrate کتا۔ چی چی گوشی؟ بازی گپ تو گوشے، تو گوشی کہ تو منر میڈم بھی گوشتگے۔ وگو چی چی گوشی؟ ما گوشاں نی گوشاں ما شتگا بلے مزہ اتکا کہ مارا سکا گفٹ ملتا اور منر تی میڈم بڑے چی چی۔ ما ترا میڈم گو، ترا چون لگے؟ میڈم، میڈم والا فیلنگ اتکا ہے نا؟ اتکا۔ اے بار نو تو منا را بگوش کہ تو کئے کئے گوشت، ما و روگیاں بلوچی کلچر ڈے یا وش نیوز ات سیلیبریٹ کنگے واسطہ کئے کئے را گوشتا؟ انچو گوشتا؟ ہاں، سجا تی گرو سنگتا گوشتا، کلاس کی میں گوشتا، وتی سارا سجینا گوشتا، ما روگے بلوچ کلچر ڈے وش نیوز توکا، ہمیں منا بچارے۔ آئینے گوشتا، دگہ چی چی گوشتا؟ ہمے گوشتے ما دگہ۔ نی اودا انچو فخر سرا گوشتا کہ بلکہ ما و روگے وتی بلوچی کلچر ڈے وش نیوز سیلیبریٹ کنی۔ انچو گوشتا بلکہ؟ ہاں، انچو گوشن دگہ۔ برم بازی کتا کم۔ ہاں۔ آئے چی گوشتا منی؟ آئے چی گوشتی ما کائیں نا؟ گوشتا کائیں۔ تو پدا چی گوشتا؟ ہاں، سب اچھے گوشتا۔ تو یہ نہ گوشتا کہ من ٹی وی ءَ بچار، تو شما ہمودا بنندے من ٹی وی ءَ بچار۔ ما یہ گوشتا۔ گوشتا اے بھی ٹی وی ءَ بچارے وش نیوز چینل توکا ہمیشکا ما اتکیں۔ ما گوشاں کہ اے بعد کشے جو نشتہ، دعا اور ہمائی کہ نے دعا لنٹ سرگیاں گوشگے واسطہ کہ ما گوشاں کہ وہ دعا پیش بدارے۔ دعا ہمائی کہ نے تو سوچگے باری منارا کدی جست کا، منارا کدی جست کا۔ دعا پیش بدارے کم دعا ایکسپریشن موشی شما کم کیپچر بکنتا کیمرہ توکا۔ دعا ہمائی کہ تو ہمیں سوچگے باری منارا کدی جست کنا۔ ہمے سوچگ ءَ نا، ہمے چاراں کدی کہ نی ترا نوٹ کنگ ءَ تئی لنٹ سرگ ءَ گپ جنگ ءَ واسطہ بار بار وتارا دارگ ءَ۔ نی تو منا بگوش کہ تو کئے کئے ءَ را گوشتا؟ وتی سجی کلاس۔ درسانا گوشتا؟ درسانا کئے کئے ءَ را؟ ٹیچر بھی گوشتا، سجنا گوشتا۔ ما یک منی سہیلی ہستی، آئی گوشتا من بھی اتکگ اتاں۔ آئی نا ترا چے گوشتا گڑا؟ آئی گوشتا من ہم اتکگ، باز مزہ بیتا۔ من اے بگو ترا تیار کیا؟ تیار ما کمو وت بیتگاں۔ کمو چون وت بیتگے؟ کلی لپسٹک۔ سیدھے سر بگو، سیدھے سر بگو، زورا کے بگو، چون تیار بیتگے تو؟ من سجی چیز جتگاں۔ چے چیز جتا؟ میک اپ کدا موشا کہ ما میک اپ ٹیوٹوریل بزیرے مرچی کمو دعائے کرا۔ چو چو میک اپ جتا؟ میک اپ حوالے چے منا کمو بگوش۔ سجی نچ پہلا ما فیس پاؤڈر جتا۔ فیس پاؤڈر جتا؟ کجام والا فیس پاؤڈر جتا؟ منا بھی بگوش۔ شازیہ فیس پاؤڈر۔ مطلب تی ٹیچر ایشی ہاں، میک اپ تو ایشی جتگا۔ تئی میک اپ جتگا شازیہ؟ کجام فیس پاؤڈر بیتا؟ فیس پاؤڈر نام یاد۔ نام یاد نہیں، مطلب شما منی پیما زبر رنگ کتا وتی دیما۔ ما بھی اچ نام مام نچارا بس بجا۔ فیس پاؤڈر بعد دگہ چی جتا؟ دگہ پدا بلش کمو جتا۔ بلش، بلش چیے جنا من؟ کہ مطلب میں بگش، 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 شر گوش گے، بگش۔ میں اے جاگہ نا، مطلب گوب نا، گوب اے سور بیا، وش لگا کیمرہ توکا۔ وش لگا۔ لپسٹک کجام کلر جتا؟ لپسٹک وش لگا؟ ریڈ۔ شی۔ Red colour. درو چیز شیگا۔ ترا بلے ما گوشاں کہ انچو میک اپ ضرورت بھی نہیں، تو وت کیوٹ اور باز باز وش لگے۔ اور جستی ترا کیا گوشتا کہ تری یہ جویلری گورا کنگے جو تو سربند سرا کتا؟ منی ماتا سرا داتا۔ اور تی ہیئر اسٹائل بھی ہمائی کتا؟ تو را یاد کے بلے تی کمو ہیئر اسٹائل خراب تو من ہرچی کو منی سربند شرکا۔ ہوا بیتا نا، سجی مید وڑتو۔ تر مید بڑینے کے شوق ہے، تی مید وشا ہوا؟ من بڑینے۔ ہیئر کٹنگ نہ کنے تو؟ کنا۔ کنے؟ اچھا، تو باز وش لگ گئے۔ تی گودے کلر بھی باز وش لگ گئی۔ او ما گوشاں کہ جب بلوچے چوک کائیں تی میں مراگش تہا، او آ چو وش وشا آیاں سینگار کتا، ما گوشاں کہ سربند سرا انتے، او میں دوچی گد گورا انتے، باز وش لگی۔ او ما گوشاں کہ مئے کلچر ہمے وڑ دیمروی کا، جب ما وتی چکانا بلوچی پوشاک ء گورا بدی، آئینا بلوچی پوشاک ء حوالے ء چہ سرپدی بدی، آئینا بلوچی سینگار ء حوالے ء چہ سرپدی بدی کہ مئے بلوچی جویلری چی آں۔ اگاں ما بچارے کہ ہمے جویلری ء اے دگہ اگاں ما گوشاں کہ گدانی سرا گورا کناں، گورا و نہ کناں۔ پرچیا کہ ہا زاناں اے جویلری جو استے بلوچی گدانی، گڑا ایشا بلوچی گدانی سرا ہی گورا کناں۔ انچوش نہ دعا؟ تو زانے کہ اے سربند بلوچی گدانی سرا گورا۔ اگر ہاں۔ ترا گوشی سربند فراک سرا گورا بکن۔ وش نہ لگی۔ وش نہ لگی۔ پرچیا وش نہ لگی؟ چیا کہ آ دگہ ڈولے گداں، بلوچی گد دگہ ڈولے۔ بلوچی گدانی توکا چی چی جویلری توکا وش لگی؟ یکی در، ہار، دگہ ٹاسنی، دگہ، قید۔ قید۔ منگلیک۔ منگلیک۔ ہاں۔ اور دگہ چوڑیک۔ چوڑی منگلیک دوئی یکی نا۔ یکی ایک کڑا بھی بیاں، باز چیز بیاں تی۔ او مگوشنی ہمائی کنی انتظار کنگی شازیہ کہ منا جست بکن، منا کمو جست بکن، کمو تی میک اپ ٹیوٹوریل ما بدیاں۔ تو تی کمو میک اپ ٹیوٹوریل ما ایک ما شیئر کت کنے۔ کم زوراکی گپ بجو شازیہ۔ تاکہ انچو زوراکی گپ جنے تو ہمیکا زوراکی گپ جنے، مئے گل چاروک جو مارا چارگیاں ہمیکا جو استی خوش باں کہ مئے مرچی کی پروگرام جو مردم اتکگاں ہی باز خوش آں۔ تو نی من زوراکی بگوش کہ اے تو ایک دم میچنگ کتگاں، گورا کتگاں۔ ترا کسی گوشتے ترا اے گورا کنگے تو وت سلیکٹ کتگاں؟ وت سلیکٹ۔ وت سلیکٹ کتگاں۔ چون سلیکٹ کتگاں؟ مطلب ایشانی جویلری کلر اور تئی گدے کلر سیم پیداکی، ملٹی شیڈ توکئی، گرین شیڈ توکئی۔ چون دماغ ات کہ میں ایشا گورا بکناں؟ ما منی کہ من گوشت ایشی ملٹی کلر میں من گد بھی کم ملٹی ملٹی ہے نا، وہ ہمیں وش لگی بلوچی۔ اور تی ہیئر اسٹائل کئے بنینتا؟ وت کتا؟ سچی ہے تو وت کتا؟ نہ، نہ، نہ۔ یہ مگوشے کہ میدانی جو ٹویسٹ آئی رول منی کو من ابنی تو چو بنینتا من سوچ دے۔ اے ادے، ادے، اے والا۔ اے وت بنینتا؟ ایشی ما نہ زانو تو من سوچ دے۔ پکا؟ پروگرام بعد گلے چاروکا بچے من پکا والا پرومس کنے من سوچ دے۔ سچی ہے تو بنینتا؟ ما دعا کرا کنفرم کنے۔ دعا سچی شے بنینتا؟ منی ماتا بنینتا۔ دعا راز پاش کو۔ اللہ۔ شازیہ دعا راز پاش کو۔ مطلب اے ڈگری بنینتے کہ باقی تو سیٹ تو وت کتا نا؟ اچھا، صحیح۔ یہ ڈیزائن میں شی ماتا واتا گوشتا، ماتا واتا یہ پتا۔ باقی اسٹائلنگ تو وت کتا نا؟ ہاں، باقی اسٹائلنگ وہ شازیہ ہوشیارے۔ بلے مو گوشاں کہ ہمائی کہ بار بچہ نشتہ گوشی میک اپ حوالے اچے گپ جنگیا، ما وہ میک اپ نہ جنا، وہ میک اپ باریا نہ زانا۔ چے سوچ گئے بات تو؟ ہاں، ہچو سوچگا نے، انچو نشتگا شما ہبرا اش کنگے دگہ چی۔ میں ہبرا اش کنگے، میں ہبرا اش مکن، تو مارا وتی یک گانے اش کنی۔ من عباد گانے اش کنگ لوٹی۔ شازیہ و دعا شما بوشی شما اش کنگ لوٹے عباد گانے ہاں۔ آؤ، جی آؤ۔ پکا؟ پکا۔ اے بعد ما گانے اشکنگ لوٹی۔ کجام گانے مارا سنینے؟ زوراکی ایکدم ما گوشے کہ میں ادا ما نشتگی میں، اے پورے روم ءِ توکا تی آواز، تی توار بہ بی۔ کجام گانے؟ لیلا و لیلا۔ لیلا و لیلا۔ شما پکا لیلا و لیلا اشکنینے، شمارا چاپ بھی جنگی گڑا۔ ہاں۔ زوراکی مارا لیلا و لیلا گانے سنائے۔ لیلا ہو لیلا، لیلا ہو لیلا، بہتر براں سیلا، مجازی لیلا، مجازی لیلا، مجازی لیلا۔ تو شتے دیر کو زیرا منا کور کو، زیرا منا کور کو۔ تو شتے دیر کو زیرا منا کور کو، زیرا منا کور کو۔ مجازی لیلا، مجازی لیلا، لیلا ہو لیلا، لیلا ہو لیلا، بہتر براں سیلا، مجازی لیلا، مجازی لیلا، مجازی لیلا۔ دیدگا پلکے کوئٹہ مہی، واہ واہ۔ ملکے کوئٹہ مہی، ملکے۔ دیدگا پلکے کوئٹہ مہی، ملکے کوئٹہ مہی، ملکے۔ مجازی لیلا، مجازی لیلا، لیلا ہو لیلا، لیلا ہو لیلا، بہتر براں سیلا، مجازی لیلا، مجازی لیلا، مجازی لیلا۔ واو! باز زبردست۔ لیلا ہو لیلا، مجازی لیلا، بیا ترا برا سیلا۔ کجا سیلا برگے؟ گوادرا۔ گوادرا؟ بلے تو گو کوئٹہ میں ملکی نہیں تو گوادر سیلا برگئی ہے۔ گوادر شتگے؟ اناں۔ اناں، گڑا تی دل مانی بلکہ گوادر روگا۔ آؤ۔ آؤ، ابو ارا نوشتا گوادر بر؟ اناں۔ گڑا تی دل مان ایک چیزے، تی دل مان بھی بگوش کہ من بلوچستان چارگی، من گوادر بر۔ اے نہ گوشتانگا نو، گوشانینگا۔ بگوش انی تی کرا موقع بچا۔ اور ما گوشا کہ دیما شمے، گوشا کہ گرماگی چھٹی بھی پیداکا۔ او تو ادا نشتگے، او گوشا کہ تی ابا بھی ترا چارگئے۔ او تو کیمرہ دیما بھی نشتگے۔ چے گوشگ لوٹے تی ابا را مرچی کے روچا اور مرچی کے 2 مارچ اور شما ادا اتکگے 2 مارچ روچا، پت ویسے بھی ابرا رد نہ کنا، بلے مرچی کے روچا تی پت منع کت نہ کا۔ چے گوشگ لوٹے؟ ہر چی خواہشے پہ دگ ما شیئر بکن۔ ما گوشاں گوادر منا بے بس۔ گوادر منا بے با، کدی بے با؟ مرچی باندا۔ مرچی و تو ادا ہے، اسکول چھٹی ترا ملی نا۔ دیما کہ پیداکیں رمضان شریف، آ کہ تی جون جولائی اسکول چھٹی بیاں، آ گپ دگری کہ تو پتا بگوشے کہ ترا گوادرا بے با۔ اور ہمے روچا رواں چھٹیانی روچا۔ ہمے روچا روے گوادرا؟ ہاں، چھٹیانی۔ گوادر فوٹو وغیرہ چارتگا؟ کو چارتگا۔ کو چارتگا، چون لگے تگا گوادر کو؟ وشا۔ وش، گوادر روے چے کنے؟ ترا مزہ ترے۔ ترے مزہ کنے۔ اور تو یہ گانا جتے ترا پورے گانا یاد ہی لیلا و لیلا۔ آؤ، ہمیشہ جا۔ چون یاد کتا ایکا، ما گوشے کہ ترا تی اسکول کتاب یاد ہی؟ گانا چون یاد کتا؟ گانا چون یاد کتا؟ اگر تی تے ٹیچر ترا چارگے، اشیارا لیلا و لیلا یاد ہے، بلے انگو تی سبق کے یاد نہیں۔ ہاں، میں گوگل سرچ کتا لیلا ہو لیلا سونگ اتکا، اگر میں یاد کتا۔ پورے سونگ۔ اور ہاں۔ ما گوشاں کہ مجازی لیلا، ای وت پدا ہمی چیزا واپا گوش کہ ہمی چیز تو پورا سر و ساز ہے گما یاد کتا اور تو یکی چکی ہے گانا جنگے۔ یاد کتا انچو آہستہ آہستہ، کم کم یاد بیتنگا، کم استاد کے گا آخر تک۔ انچو تو وتی سبق یاد بکتی، تی پت بھی خوش بیتگا ضمیر صاحب، تو خوش بیتگا تے نا کہ تی بچکا انچو محنت گانے سرا کتا۔ محنت تو نہ لگتا۔ بچے تی گانا مارا دوئینا دوست بی، بلے ما گوشاں کہ دو جج نشتگاں، یکے ما گوشاں کہ جج شازیہ ادا نشتا، یکے اودا جج دعائے نشتا۔ نی اے دوئینا جست کنے کہ اے دوئینا نا تئی گانا چون لگتا۔ سجنا چی پہلے نی تو بگو ما کیا جست بکنا؟ دوئینا جست کن، یکے دعائے یا اشی شازیہ۔ یکے پہلا کئے جست بکنا؟ شازیہ یا جست۔ بگو شازیہ، چون لگتا؟ تو غلطی بھی گوشت کنے کہ کجا غلطی بیتا، سر ءِ تکا غلطی بیتا، ساز ءِ تکا غلطی بیتا، یا جملے ءِ تکا غلطی بیتا؟ سجی وش بیتا۔ سجی وش بیتگا؟ ہاں۔ پکا ءِ گپے؟ پکا۔ دعا تو چی گوشگ لوٹے؟ ہچ کو بھی غلطی نہ بیتا، شر بیتا۔ وش بیتا پکا؟ آؤ۔ پکا گپی؟ آؤ۔ گڑا ہمے گپ ءَ شما زوراکی چاپ بجنتا، عبادے واسطے چیش باز وشی سوتے جتا۔ زوراکی ما بھی چاپ جنے، شما بھی چاپ بجنے۔ ما جو استے سوت و عبادے اشکو، بلے مئے کرا ما گوشاں کہ انو جو استے زالبولے جنکے جو استے سنگرانی باز رجحانے۔ سنگر باز پیداکاں، عباد و مئے کرا نشتہ، انو بھی سنگرے اور فیوچر بھی سنگرے کہ ایشی چو سر و ساز و یکی چکی ءَ پورے سوت یاد کتا۔ بلے من گوشاں کہ زالبول گیا چی کم ءَ، زالبول بھی ایشی چی گیش۔ من گوشاں کہ شما منی ٹیم ءِ توکا اتاں، چیئے کہ جنک جنک والے ٹیم ءَ بنینتا۔ نی عباد ءَ را بیٹ کنگی شمارا۔ نی کئے وشترے گانے جاں، عباد ءَ چی گیش وشترے گانے کئے جاں اور شمارا من گوشگی کئے؟ شازیہ جنتی، شازیہ کائے۔ شازیہ، پکے گپے۔ شازیہ تو عباد ءِ مقابلے ءَ گانا جت کنے۔ اگر تئی گانا وش نہ بیت، گڑا من گوشاں کہ عباد کٹی اور عباد مارا دگہ سوتے سنائینی، تو بلکہ آئی ءَ چی گیش بیت۔ نی ادا مقابلہ بئیگے، من گوشاں کہ منی پونز منی جان مکا، منی سرا جان مکا، تو منی ٹیم ءِ توکا اتکگ۔ بلے من گوشاں کہ کمو وتی گل ءِ چاروکا بھی گوشاں کہ بلے کمو صبر بکناں۔ ما یک زیرے کسانی بریکے، جب تک تو وتی گانے بھی وتی دماغا بیار کہ تو کجام گانے مارا سنائینگ لوٹے۔ او گل ءِ چاروکاں نوں وہد بیت یک گونڈیں بریکے، بریکے زوری، بریکا پد وتی مراگشا برجاہ داریں۔ کوہی بلوچستان کن، کوہی بلوچستان کن جی۔ کوہی بلوچستان کن، کوہی بلوچستان کن جی۔ وش اتکے منی وشی وشی گلیں چاروکاں، یک رندے پدا شمارا وش اتک کنیں۔ گڑا ہما مردماں ہنو مارا جوائن کتا، مئے مراگش ءَ چارگیاں۔ آئین ءَ بگوشاں کہ شمارا 2 مارچ ءِ روچ، مئے دود ءُ ربیدگ ءِ روچ باز، باز، باز مراد بات، دل ءِ جہلانکی چہ مراد بات۔ شما ہر وہد ءَ گل ءُ شاداب بہ باتے، خوش بہ باتے، ہنچو مئے دود ءُ ربیدگ ءَ دیما بہ براتے۔ او ما گوشاں کہ ہنچو کہ بریک ءَ چہ پہلا ما گوشاں کہ عباد صاحب، انچو نی گوشی عباد صاحب، نی گوشی عباد صاحب، بلے کئے نشتہ مئے کسانیں کسانیں گونڈو جو استی اتکگاں مئے دود ءُ ربیدگ ءِ دیما برگ ءِ واسطہ اور ایشی مئے گوما ہور برجم دارگ ءِ واسطہ ایشانی ما گپ کنگا ما گوشاں کہ منی گٹ بھی کمو، گوشے، چے گوشنت ایشی؟ منی گٹ بھی کمو دگہ پیم بیگے، دگہ وڑ بیگے، بلے ہنچو کہ منی گٹ خراب بیگے، بلے کہ ہما جو مئے سنگرے ادا نشتہ، کسانیں سنگرے، میڈم شازیہ، من ایشی ءَ گوں کہ تو وتی گٹا خراب مکن، ما کوکار کنگے، بلے تو کوکار مکن، چیا کہ نوں ترا عباد ءَ جو سوت جتا، لیلہ و لیلہ بیا ترا برسیلہ، نوں ترا ایشی ءِ جواب دئیگی۔ او ایشی ءِ جواب ءَ ہا وتی سوت ءِ گوما داں۔ نی عباد و انتظار کنگے بارے کجام گانیاں جو استی شازیہ جاں اور ما بھی اشکناں کہ منی گانے ءَ چہ زیادہ شوق بیتا یا انا۔ نی شازیہ تو گانے بجاں۔ ما گوشاں کہ شازیہ نوں مارا کجام گانے ءَ سنینگ لوٹی؟ سجنا چہ پہلے تو مارا بگو تو کجام گانے ءَ جنگ لوٹی؟ ما چکے بلوچانی۔ ما چکے بلوچانی۔ واہ، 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 ایشی گانا بھی انچینی گوشاں کہ گیچین کتا کہ مرچی کے روچ کہ 2 مارچ ہو، اے مئے وتی گوشاں کہ ترانے، اے جب ما سوت ءَ اشکنیں او باز شر لگے ہو، یک چکے وت اے سوت ءَ جنگے کہ ما چکے بلوچانی۔ نوں بارے چارے کہ مئے مرچی کے 2 مارچ روچا جو ما وتی مراگش ءَ برجم داشتہ، شما وش ٹی وی ءِ سر ءَ چارگ ءَ اتاں، یک کسانی، ما گوشاں کہ گونڈوے آواز اتکا شمارا چلگی۔ او شازیہ، نہ اشکنگ لوٹی، ما چکے بلوچانی۔ میری زمین ریزی ہم مکلا چگسا، میں مکلا چگسا، میں مکلا چگسا۔ ما چکے بلوچانی، ما چکے بلوچانی، ما چکے بلوچانی، ما چکے بلوچانی۔ بلوچاں، بلوچاں نازیناں، بلوچاں، بلوچاں نازیناں۔ مئے پیما کلا چکساں، ما پیما کلا چکساں۔ ما کوری پدا چکی، ما گلر شیرانی، ما گلر شیرانی۔ ما چکی بلوچانی، ما چکی بلوچانی، ما چکی بلوچانی، ما چکی بلوچانی۔ واو، باز زبردست، باز زبردست۔ ما گوشے کہ اے و ما گوشے کہ اے بات گوشی نے کہ منی و دپ دارگ نبی۔ انچو کہ شازیہ وتی سوت ہلاس نہ کتا جنگئی، اے بات ڈائریکٹ آئی دیمے گوشاں کہ بند چست کو و آئی جنگا لگت۔ شازیہ ترا اے سانگ دوست بئی؟ چیا دوست بئی؟ او، اے گپ سرا ما گوشاں کہ چاپ بہ بی۔ باز وشی گپے جا تو۔ اے سوت ترا، ما جب ترا سوت ء گو تو پرچہ اے سوت جا مرچی کے روچا؟ چیا اے سوت تو گو کہ من شے جنے گانے؟ چیا کہ بلوچ کلچر نے گڑا گانا بھی بلوچی۔ او، ما گوشاں کہ مرچی کی چک چک نیا، من چوشی چوشی جواب رس گئی کہ پرچا کہ مرچی مئے دود ربیدگی روچی پمشکا من ہی سوت جتا۔ او نوں کہ من ہباد جست کنگ لوٹی، ہباد، اشیا چو گانا یلس کو، تو پرچا دیمے مصرع چست کو جا؟ منا ایشی یاد نہ ات، پہ ما دیما جا۔ ترا چون پتہ ہے کہ ایشی یاد ہے، تی دپ دارگ نبی کہ دیمے مصرع من جنا اے دیمے۔ انچو اشتاک ما دیما جا۔ نوں ما گوشاں کہ ما جست کنگ لوٹاں، مئے کرا یک جج نشتا، جج دعا۔ نی دعا تو منا بگو کہ ترا شازیہ سوت چون لگتا؟ باز شر لگتا۔ شر؟ پکیا؟ او ہباد ایشرا کنٹینیو کو ہمشی گما دیما ہوری سوت جا۔ چون لگ گیا؟ آ کمو شر لگ گیا۔ شر؟ بچہ اے وہ گوشگے شر۔ نی ما شمارا دوئینا ہباد و ترا جست کنگ لوٹاں کہ نوں شما کوئی سوت ہشکنگ لوٹے کہ میڈم دعا جو نشتہ کدی کنے شمارا گوشگی کہ ایشی سوت شرا، ایشی سوت شرا۔ دعائے کوئی گانا ہشکنگ لوٹے شما انا؟ او جی۔ پکا؟ او۔ ما بھی اشکنگ لوٹیں۔ دعا تو کجام گانے مارا سنائینگ لوٹے؟ کہانی سنو۔ کجام ہی؟ یک رندی پدا بگوشے۔ کہانی سنو۔ یک رندی پدا۔ کہانی سنو۔ یک رندی پدا۔ کہانی سنو۔ یک رندی پدا۔ کہانی سنو۔ بالکل ہمیں جذبہ گما ترا مارا سوت سنائینگی۔ کہانی سنو۔ اے گانے پرچہ مارا سنائینگ لوٹے؟ دوست بھی بلکہ۔ آؤ، آؤ، چیا؟ تی آواز پدا ڈیم شو ما گوشے کہ چے گوشے مردم چارا گوشی دعا گانا جنگ نزاں، دعائے آواز یکدم جال شو۔ ما گوشے کہ تو جذبہ تو کنچو تو گو کہ کہانی سنو، آخری رندا انچو شمار کہانی سنو، مارا سوتا اشکنے، میں اشکنگ لوٹی، موشے کیمرے کمو دعائے نیمگا بکا۔ آؤ دعا میں اشکنگ لوٹی۔ گانے شروع کا وتی۔ کہانی سنو، زبانی سنو، مجھے پیار ہوا تھا، اقرار ہوا تھا۔ دیما بجا، بجا، او شر جنگے تے بجا۔ ہے تمنا ہمیں تجھے دلہن بنائے، تیرے ہاتھوں میں اپنے نام سجائے، تیرے لیلے بلائے، تیرے صدقے اٹھائے، ہے تمنا ہمیں تجھے دلہن بنائے۔ واو! باز زبردست۔ ما گوشاں کہ شری تو منا بگو اے گانا کیا جتا؟ کیف علی، کیف علی۔ پکا؟ ترا چون پتہ ہے کہ تر زنشی گانا دوست ما؟ آؤ، اشکنے تو گانے ہیں؟ پکا یا؟ کلی ہمیں اشکتا۔ کلی ہمیں اشکتا؟ ہاں۔ اے گانا چیا دوست بے؟ وت دوست بے؟ چیا؟ وشی گانے۔ وشی گانے۔ او ما گوشے کہ اے تو گانا چو سر و ساز ہے گما جا۔ او نی ما شمار دوئینا جست کنگ لوٹاں کہ دعائے سوت شمار چون لگتا؟ شر لگتا۔ شر؟ ہاں۔ شمے دوئینے گانے، شمے دوئینانی گانے چی شر گیش شر یا انا؟ کمو باز۔ کمو باز، او! کمو باز، مطلب، اے بعد اے گوشگ لوٹی کہ منی گانا انگا درسے چہ گیش شر۔ چے پکا اے بعد؟ او۔ چیا، چو چیا، اینچو کانفیڈنس ہے تو کدا چے کمو باز؟ ایشانا کمو شر نہ جتا، ما کمو۔ ایشا کمو شر نہ جتا؟ ہاں۔ او، اچھا۔ بلے موشے کہ سر کئی زیادہ شر تا، تئی یا دعا ہے؟ منی۔ تئی؟ او۔ ما گوشاں کہ ہمے جذبہ بیگ لوٹی کہ مردم ممنی کہ منی سوت شر بیتا۔ اور شما سئیں نا باز وشی سرا مارا سوت سنیتا۔ بلے انچو شما سوت سنی نی ما چارگ لوٹی کہ شما مئے بلوچی کلچر باروا چی زانتا۔ او ایشی حوالے چی ما شمارا جست کنی چیزے اور لاتیں سوال جو مئے بلوچی کلچر حوالے چی باں۔ ما گوشاں کہ پدا شمے ٹیچر چاراں کہ گوشاں کہ مئے چک بلوچی کلچر ءِ حوالے ءَ چہ گپ جنگیاں، بلے شمے ٹیچرانی خوش کنگ ءِ واسطہ بھی شمارا چیزے سوال ما جنرل نالج ءِ حوالے ءَ چہ بھی جست کناں۔ او چیزے سوال شمارا ما کراچی ءِ حوالے ءَ چہ بھی جست کناں۔ کئے کئے را ترگ ءِ شوق ایں؟ ہباد ءِ دست درسا چہ لاسٹ ءَ چست بیت۔ من ایک شوق ہباد ءَ موٹر سائیکل چلینگ ءِ شوق ایں۔ جی چے ہو۔ گوشے ہباد؟ جی ہو۔ گڑا موٹر سائیکل ءِ گوما تو کجا روئے، بلکہ گوادر ءَ روگ لوٹے؟ نہ۔ کجا ترے؟ ہمدا وتی ملیر ءِ علاقہ ءَ۔ ملیر ءِ علاقہ، ملیر ءِ کجام علاقہ ءَ؟ غازی ٹاؤن ءَ انچو آسودگ۔ تو پہلا مارا گو کہ تو موٹر سائیکل چو چلینگ بیتگے، تو مارا ککے جنگ سوج دا۔ نی تو منا بگو کہ آ ما گوشاں کہ ہا وہدا تو اتکگے تے انی چچو ماہ پورا بی، 7، 8 ماہ بی تو مئے کرا اتکگے بیتگے۔ نی تو موٹر سائیکل چلینگ چچو سکتا؟ باز چکتا کمو۔ انگا دست لرزا۔ کمو انگا بچتا؟ آؤ۔ کمو اے بچتا کہ تی پاد جالا نہ رسا۔ آؤ۔ من چون زان؟ شان چی دست کن دعا دگہ شازدہ۔ انا، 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 من تو من بگو من چون زان؟ چیے کہ انگا دی جند دی کسانے، جب تو مزن بے نی دی پاد جالا رسا۔ چیزے سکتا او کم و پش کپتا۔ نی شما چے سمجھگے کہ شمارا چے لگی، من شمارا چونے سوال جست کناں؟ ہر چونے سوال جست کناں شمارا؟ شریں سوال جست کنے تو۔ شریں۔ کیسے سوال؟ نی شما گوشے کہ ما و ادا کلچر ڈے منینگا اتکگیں، نی ادا مئے اسکول ءِ پیپر ءَ گرگے، بلے ما زانگ لوٹاں کہ شما چچو زانتاں و اسکول ءَ شما چنچو کانسنٹریٹ ایں، وانگ ءِ سرا بی، کلچر ءِ حوالے ءَ چہ بی۔ ما گوشاں کہ سجن ءَ چہ پہلا سوال بہ بی، مئے مرچی کہ جو کلچر ءِ روچے، مئے دود و ربیدگ ءِ روچے، ہمائی ءِ حوالے ءَ چہ ما گوشاں کہ سوال بہ بی، اور ما گوشاں کہ اسٹینڈ والا جو مئے بابا جی نشتا، ما آئی ءَ گوشگ لوٹیں کہ ہا سوالاں مئے اسکرین ءِ سرا پیش بداری کہ مرچی کجام، گوشنتے کہ سوال مئے اسکرین ءِ سرا کہ، بلے سوال جو استے مئے کلچر ءِ حوالے ءَ چہ بہ بی۔ شما باز ایکسائٹڈ ءَ نشتگے۔ سوال کئیتی آ کپ بچاری اسکرین ءَ لگتا۔ اودا سوال کئیتی، انو سوال نیتکا، نوکی سوال کئیتی، شما وتی دل ءَ بدارتاں۔ نی ادا نا آ والا گانا لگی، منی دل ءِ گڑی گوشی۔ دل ءِ گڑی چی گوشی؟ اور نی ما گوشاں کہ سوال بیتی مئے کلچر ءِ حوالے ءَ چہ مئے اسکرین ءِ سرا۔ نوں مئے اسکرین ءِ سرا سوال ءَ شو بکنے کہ مئے سوال چی، اور شما بھی اسکرین ءِ سرا بچارتا کہ مئے سوال اتکا۔ سوال ءَ بچارتا۔ اے ادا شمارا فوٹوے گوشاں کہ پیش دارگ بیگیں۔ اے فوٹو جو استی مئے بلوچی سیرانیگے اور اے رسم ءِ روچارا چے گوشاں؟ شریں، نی گوشاں کہ کمو اسکرین ءَ منی جو استی گیسٹانی نیمگا ترین، منی نیمگا نہ، منی گیسٹانی نیمگا ترین، چون وشی وشی گیسٹ آرتا اسکرین منی نیمگا ترینگ بیگی۔ او ما گوشاں کہ ادا چی کئے زانتی کہ ہے جو استی سوال اے روچا دست کئی چست بیگے؟ منی۔ تئی دست چست بیگے، چستی کا زانے چیے؟ اگہ غلط گو گڑا پنشمنٹ ملی۔ پنشمنٹ اشی کہ گانے سنینگ کپی۔ آ بھی بلوچی گانا۔ جل بندی۔ جل بندی، پکا؟ پکا؟ پکا جل بندی گوشنتی؟ ہاں۔ اے پرچہ انی شپ نئے؟ انی شپ ابھی وہ بانور جلا نندی۔ ہاں۔ نندی ہے نا شازیہ؟ ہاں۔ نندی ہے نا عباد؟ چے تو کوپگ ءَ چو کنگے، چے امے گوں مزن سیر جاگے نشتگے نہ چارتا؟ انا۔ پکا جل بندی، تو چے گوشگ لوٹے؟ ماشا بانور رخصتی روچا نندی رخصتی۔ تو جل بندی گو۔ نی ما گوشاں کہ ما چارگ لوٹیں اور اس دی اسکرین والے بابا جی گوشگ لوٹیں کہ انچو جلدی دعا یا گو کہ اے جل بندی ہے۔ تو منا بگو بلکہ تو سیر وغیرہ زیادہ روے۔ آؤ۔ ہمے تو ٹیوشن لٹور۔ زورا کے گپ بجا، زورا کے گپ بجا۔ ہمے تو ٹیوشن لٹور۔ چیا؟ ٹیچر شیکا چھٹی مکو۔ مرچی با پھر بھی چھٹی کو تو من گرینٹس پہ بھی مت کئی کئی سیرا شتگے؟ انی لاسٹ آخری سیرا کئی بیتا، کئی سیرا شتگے؟ من وتی پپو چکے سیرا شتگا۔ اوکے، انی اسکرین سرا بچار۔ تئی جواب بالکل صحیح ایں او اے روچ ءَ را گوشاں جلبندی ءِ روچ۔ جلبندی ءِ روچ چون بیت ءُ چون بلوچی رسم وغیرہ بیاں، ما گوشاں کہ اے چیز ءَ تو منارا بگوش شازیہ، جلبندی ءِ روچ چون سیلیبریٹ بیت ءُ چون بیت؟ بانور جلا نندیت، جلبندی ءَ سالکیں مردم کائیں جلا بند۔ جلا بند سالکیں مردم، بلے چکاں اودے چہ دیر کنے، چی چکاں سائیڈ کنے، چکاں سائیڈ۔ ما چکا چارگا نہ ایں۔ ہاں؟ ما چکا چارگا نہ ایں۔ چیا؟ تو مرچی تو ادا نشتگے اسکرین ءِ سرا، نی درو مردم ترا چارگیاں، نی آیانی گوما تو شکایت کت کنے کہ پرچہ چکاں جلے چارگا نیلے، چکانی دستا گرے کشنتے نا۔ یک جنینے کہتی چکاں سائیڈا بیت ڈن ڈیلا بیکے، ڈیلا بیکے، بروے ڈیلا بیچنتا۔ چکاں درائے تہ شما چکانی کار نہ درائے۔ تو آئینانی چے گوشگ لوٹے؟ ہمیشہ چکاں من دگرانہ بہ بلے چک چارن۔ بگو چکانی بھی حق ہستی نا۔ آؤ دل چکاں، چک تو خوش بہ تو سچ خوش بہ۔ ہاں، بچار چک خوش بہ۔ تو چے گوش کہتے دعا؟ من گوش کہ اے نا تو مٹھائی ایر بہ، ہمیں اس تے دیما رو مارا وت پوشتا کنا۔ شمارا جلا کیک ملی؟ انا، سجی جنین دایا۔ شمارا کیک بھی نہ دیا؟ اللہ، شما چکانا کیک بھی نہ دیتا؟ بگو میں انصاف بکنے ورنہ میں احتجاج کنی۔ بگو احتجاج کنے تے انا۔ ابان وتی کندگا دارگے۔ ابان تو وتی کندگا چیے دارگے؟ کند، کند۔ تو میں وہ تو چیا کندگے گپے سرا؟ یہ مٹھائیانی سر ہے۔ تو من بگو، تئی گوشتی تی ما سیری جاگے روتے یا تی گوشاں کہ ضمیر صاحب نکلے روتے، ہمودا چی تئی واسطہ مٹھائی وہ کاری ترا دنتی ڈارے۔ پمشکا تو شنی سر کندگا۔ ادا میں چکانی گما انصاف نہ بیگے شنے کیک نہ مل لگے۔ بگو ہماری مانگیں پوری کرو۔ ہمارے مانگیں پوری کرو۔ بگو ما جلبندی چاری۔ ما جلبندی کی مارا چاری۔ کیک لوٹی۔ مارا کیک لوٹی۔ ما جلبندی چاری۔ ما جلبندی کی چاری۔ بچا مرچی بلوچی کلچر روچے۔ او ما گوشاں کہ او دگہ نی بچا یک شرطیا شمارا اے گوشگی کہ ما سیر توکا نہ تچے۔ اگر ما سیرا بھی روے، ما ڈنا بھی اوشتے، ما اوستا وت کیک کائے۔ اے کجام لاجکے کہ ما سیرا بھی روے، ما ڈنا بھی اوشتے، وت نہ واسا کیک کائے؟ اے کجام لاجکے؟ میں برات سجی کارا میں است مہر دیاں رو۔ مطلب ادا جنکانی گما کسانی کسانی جنکانی میں ناانصافی پہ گئی نا، احتجاج کنگی ہے نا، بلے آئی چہ پہلا شمارا یک چیزے یا گوشاں کہ پہلا ما شمارا حلف زیرا شمے کرا کہ شما شیطانی نہ کنے۔ ما شیطانی نہ کنے۔ ما مزنی جنین دکا نہ دی۔ ما مزنی جنین۔ کسی میدہ نہ چکے۔ ما کسی میدہ نہ چکے۔ یک سیری یک چکے میدہ چکے دگا بیتگا۔ اے دوئے نہ کنا۔ آو، ینچو دکا دے۔ ڈیلا بیا۔ درسانا بہ سمجھائینتا کہ ما شتگیں وش نیوزا ما وتی حق لوٹتگاں کہ سیرا مارا کیک بہ دیتا، مارا جلبندی چارگا ملتا، بلے آئی واسطہ شما سیر شیطانی کنگی نہیں آؤ۔ پکے گپے؟ نی ما گوشاں کہ ما دگہ سوالی نیمگا روگ لوٹی، او نی ما چاری کہ کجام سوال مئے اسکرین سرا کہتے بلوچی کلچر حوالے چہ۔ مئے چکانی واسطہ دگہ سوالے۔ گوشے کہ چک باز معصوم آ، گوشے کہ مٹھائی ایر بی پمشکا مارا نیلا، او آ گوشی کہ مارا کیک نہ دیاں۔ او دومی کہ ما گوشاں کہ دا کسانی ضمیر صاحب مئے کرا نشتا، اوشی ما ڈنا بھی بوشتا مئے واسطہ کیک وت کہتی۔ انچو من گوشاں کہ بھرم ءِ سرا گوشگے اور ادا من گوشاں کہ دو کسانی کسانی منی گیسٹانی گما ناانصافی بیتا۔ نی شما ہرچی سیرا رویتا بگو من وش نیوزا را گوشتا، اودا شتا گوشتگا کہ مارا کیک بدیتا۔ شمارا کیک ہم رسی۔ نی ما دگہ سوالی نیمگر۔ نی شمارا چون لگی کجام سوال کہتی؟ کجام سوال کہتی؟ چونیں سوالے کہتی؟ نی ما چارگ لوٹی کہ چونیں سوالے کہتی۔ مئے جستی گل چاروکانی واسطہ۔ سوال، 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 سوال۔ گل چاروکانی واسطہ اور مئے کسانیں کسانیں گیسٹانی واسطہ بھی چونیں سوالے کہتی۔ او ما گوشاں کہ بلوچی سیرانی توکا چہ کجام روچ زیادہ وش؟ انی شپ۔ ترا دعا کجام روچ دوست بی؟ نکاح روچ۔ نکاح روچ۔ نکاح روچ چیا؟ نکاح روچ او بانو رو مردم گرو تے نکاح روچ دوست بی۔ انی شپ چیا دوست بی ترا؟ انی شپ پیسہ، پیسہ چکا ڈیلا چنے؟ ما روے محفل۔ آں، تو بھی ڈیلا چتا؟ ما رے محفل۔ اے تو بگو ما ڈیلا نہ چنا، وت اشتا منا وت پیسہ ملی۔ انا ڈیلا چنی مو۔ بچے من کے سچے۔ لاسٹ سیرا چچو ڈیلا رستا، چچو ڈیلا چتا؟ لاسٹ سیر جنکی تے ڈیلا نہ۔ من چتا۔ تب۔ من 350۔ واہ بھائی، شریں شانی کمائی بیگیں۔ او ما گوشاں کہ دگہ یک سوالے مئے اسکرین سرا بیتی۔ او ما گوشاں کہ مئے اسکرین سرا پیش بدارت کہ اے چی چیزا و چی سوالے اتکا، اے چی آں؟ اسکرین سرا پیش۔ من اے انو پدا ما گوشاں کہ دست دعائے چست بیتا و اے دوئیں ہنگا چارگیاں۔ بچارے، بچارے، سدھے سر بچارے، چے چیزے ہو من بگوشاں۔ من گوشاں، من پہلے گو۔ پکا گپے، سئینا دست چست کتا۔ ما گوشاں کیمرہ کمو منی گیسٹانی نیمگا ترینتا۔ دست سئینانی چست بیتگاں۔ دو دی دست جار بیتا نہ گوشی بلکہ پدا دست چست بیت۔ سئینا دست چست کتگاں۔ ما باری باری ءَ جست کنگ لوٹاں کہ کئی جواب بیت۔ دعا گوشی سجنا چہ پہلا منی۔ بلے سجنا چہ پہلا دعا ءَ دست چست کتا، آئی بعد شمئے دوئینانی کہ ایک ساتھ گوشاں۔ ایک ساتھ یکے آواز ات کہ شمارا دوئینا گوشی، بلے پہلا دعا تو بگو، اے چی آں؟ چپل آں۔ پکا؟ چپل آں؟ ہاں۔ سچی ہے؟ ہاں۔ 100%؟ ہاں۔ لاک کر دیا جائے؟ ہاں۔ 10 کروڑ کا سوال۔ ہاں۔ اوکے، نی ما دعایا کو گوشت کہ چپل آں، ترا چیے لگگی چپل آں؟ چون لگگی چپل آں؟ اے پیمیں چپل تو کدی پادا کتا؟ اے نہ، انچو سندھیانی چپل مڑسکی لگگی۔ تو سندھیانی پادا دیستگا بلکہ؟ ہاں۔ پکا؟ سچی؟ سچی؟ نی ما جست کنگ لوٹی کہ ادا دو دگہ مردماں بھی دست چست کتگا کہ ایشی جواب چی ایں، بلے مردم گوشن کہ لیڈیز فرسٹ۔ انی یہ تکڑا میں کرا نشتا میڈم شازیہ۔ جی میڈم شازیہ، چی گوشگ لوٹے، چی آں؟ اے چوڑیکاں۔ میڈم شازیہ گوشگئی کہ چوڑیاں، منگلیکاں۔ میڈم شازیہ، تو اے پیمیں منگلیک کدی دستا کتا؟ دیرا جی برا چوڑیکی لگ گیا۔ چوڑیک لگ گیا؟ تو چوڑی دستا کنے؟ ہمیشہ۔ دستے؟ ایشانی اور آئیے تو کہ چی فرق ہے؟ منا ایشی دستی، منا یہ کڑائی دستی اور ترا بھی دستی۔ بچا، منا کڑائی دستی، تی چوڑی چارا۔ نی ایشی توکا اور ایشی توکا چی ڈفرنس؟ یک لگے۔ بلے جو ہستی بچا نشتا عباد ہمارے چھوٹے ضمیر صاحب اور ما گوشے کہ عباد کدی ایک گپا چاری، کدی ایک گپا چاری، کدی منارا جست بکا، بلکہ عباد زانگے یہ چیز چیاں۔ شر عباد بھی جست کنی، یکی چپل گو، یکی چوڑی گو۔ نو بچارے کہ عباد جواب چی ہے؟ منی جواب ایشے سواس۔ عباد گوشی کہ سواساں۔ ترا چون لگی کہ سواساں؟ سواس بلوچانی ہمے گوشا سواس، ہمیشکا ما گوشیں سواساں۔ ما چارتگاں۔ اوکے، نی ما چارگ لوٹیں کہ اے سہینانی توکا چی کئی جواب صحیح و آ جواباں ما وتی اسکرین والے بابا جی گوشے کہ منی اسکرین سر شو بکاں کہ اے جواب چی یے؟ او ما گوشاں کہ ما کمو معذرت لوٹاں مئے میڈم شازیہ کرا۔ میڈم شازیہ، بانک چوڑی نیاں۔ گڑا مطلب تئی جواب غلط تی۔ نو بچے دو مردم۔ دعائے چپل گو او جو استی عباد سواس گوشتاں۔ نو جواب کئی صحیح؟ اسکرین سر پیش بدارے کہ جواب کئی صحیح۔ مئے اسکرین سرا شو بکنتا کہ جواب چی ایں، تو جواب کئی صحیح۔ جلدی میں انتظار ہے اور میں گوشے نا، ادا وہ بیک گراؤنڈ شمے ای گانے بجن، میں دل گڑی گوشی۔ اسکرین سر شو بکنتا کہ کئی جواب صحیح۔ جواب بچاں اتکا چی صحیح نشانی۔ نی شما دوئیں انتظار کنگے کہ یکی و چپل گوشتا، ما و سواس گوشتا۔ نی مارا چی جواب کئی صحیح؟ چے گوشگ لوٹے؟ عباد کئی جواب صحیح؟ منی۔ تو چے گوشگ لوٹے دعا؟ عباد چی اچانک ترے یاد ات نہ شنا سواس گوشاں۔ نو شمارا جنگی عباد واسطہ چاپ چی عباد سوال جواب صحیح۔ اے چوشینا نی ما گوشاں کہ دگہ یک کوئز بہ بی مئے چکانی واسطہ۔ نی دومی کوئز چے کئیت؟ بچا چے کئیت؟ یک جوابے بیتا، مطلب مارکس ملتا، جستے دعائر بھی یکی ملتا ہے کہ بادر بھی ملتا۔ بلے میڈم شازیہ ناک کٹواری ہیں۔ میں نے کہا کہ آپ میری ٹیم میں، تو منی ٹیم میں تو کہ اور تو غلط جواب دے گے۔ مئے اسکرین سرا جو مئے سیمی کوئزا شو بکنتا کہ مئے مرچی کے وشی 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 کیوٹ کیوٹ مہمانانی واسطہ چے سوال اتکا۔ سوال پیش بکن۔ سوال، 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 سوال پہلے بچارے کہ سوال چیے۔ موشے کہ ماسٹر فریم لگینے تو سوال چی پہلے درسانی دست چستا۔ شما تا میت چک کھائی پکڑے تھا۔ اے چی، شما سینا نہ پتہ ہے؟ ہاں؟ تو بگوئی بات۔ شیلانچ۔ یہ شیلانچ۔ دعا، تا چی گو؟ نو بچارگ لوٹی کہ جواب کئی صحیح، آئی ہمیں اسکرین سر شو بکنے۔ دعا۔ چی بیت؟ چی بیت؟ چی اچانک موشن مردم گوشن کہ جلدی یہ کار شیطانے گی، بلے مردم وت مزن شیطانے۔ اور گوشن کہ جواب چی کہتی، مئے آ اسکرین سرا شو بکنے دی کہ جواب چی؟ کیا صحیح گوشتا؟ موشے کہ دعائے ما کٹ بکنی چی مزانے کہ دعائے جواب غلط ہے۔ انو کہ ایوان و جستی شازی جواب داتا، شی جواب پیش بدار کہ جواب صحیح بوتا یا غلط۔ اسکرین سرا شو بکنے تی۔ مئے اسکرین والے بابا جی مارا سخت وداری کنگے۔ ما چارگ لوٹی، مئے چک ہم پریشان آں۔ ویری گڈ۔ اور ما گوشاں کہ شما دوئیں وتی واسطہ وت چاپ بجنتاں۔ بلے دعا بھی چاپ جنگے۔ شیلانچ ہے کیا دوست؟ منارا۔ گڑا تو جواب چیا غلط دات؟ شیلانچ لاسٹ ٹائم کدی وارتا؟ من شیلانچ فوٹو چارتا، من دے شیلانچ لوٹگے۔ نو موجا کہ ادا چونا کہ بی بی جنگ چیئے دعائے داتا جواب غلط، اور دعائے دماغ کارا نیا۔ نو ما گوشاں کہ دگہ یک سوالے مئے اسکرین سر شو بکنتا، مئے جستی مرچی کے گیسٹانی واسطہ۔ کجام؟ وچے دعا، انو تو پدا اسکرین شو بکنتا دعا۔ ما گوشاں کہ دعا انی پدا انچو جوش و جذبگاں کو، مطلب کہ ما من زانگیاں، ماسٹر فریم لگینے اور چوکا پیش بدارتا کہ چون گوشگی کہ دعا بچا تو جلدی کنگے جواب غلط بھی بیت کن۔ اگر نہ تو یہ جواب تی غلط ات، نو ترا پنشمنٹ ملی اور ترا سوت سنائی لگی مارا گانا۔ پکا تو کو ترا گانا یاد نہیں۔ مطلب تو ریڈی کی تی جواب غلط بھی۔ تو ریڈی تی جواب غلط بھی۔ تو منی گپ پیش کو تو ریڈی تی جواب غلط بھی۔ اشی ہو۔ نو چارے اے چیز صدقہ مئے اسکرین سر شو بیتا۔ ایشی جواب چی؟ شما صحیح نہ دست چست کتا۔ سجنے چہ پہلا میں عباد، عباد، عباد تو جواب بدے چی؟ زبان۔ زبان۔ تو۔ اے بوسوچی۔ تو بگوش۔ اینا وہ سوچ کے دیتے ہماری۔ صحیح نا، یکی چیز الگ الگ کیٹیگری توکا گوشتا۔ اگا بچا ما، اگا ما گوشے کہ ایشی اسکرین سر پیش بدارے پدا می پوٹوا کہ چے بیتا منی جستی مرچی کے گیسٹانی سوال۔ سوال اے بوتا کہ ادا جستی یک پوٹوے پیش دارگ بیگی، آئی چی کمو دوت بھی درائے گی اور کشا جستی لاتے چیز ہم ہیرا۔ انچو کہ شازیہ گوشت کہ اے جستی سوچکی دانی، انچو تو گوشت؟ سوچکی دانی، بالکل، او ادا سوچکی دانی ری۔ انچو کہ عباد اگو کہ ادا اے لبانا، بالکل عباد بھی راستہ، ادا لبان ہم ایری۔ انچو کہ ما گوشا کہ منی گٹ ہم شتا، بلے منا آپ بھی کم لوٹی۔ انچو کہ دعایا گوشت کہ سوچکی دی دگہ چیزاں، شمئے سئینانی جواب صحیح ہے، چی شما وت بھی زانگی اور میں گوگل اور جو اسکرین والے بابا جی ضرورت نہیں، شما صحیح وتی وسا وت چاپ بجتا، شمئے سئینانی جواب شر۔ گلے چاروکاں، ما نوں رویں یک یک گونڈوی بریکی آں، ما آپ بھی وراں، منی آواز وہ شو اور شما ایک جاگے مرویتاں، چیا کہ شما پدا چارتاں کہ انو مئے شانا بلوچی کلچر حوالے چی ہمیں جو چیز مئے لوگا بینتی، ہمیں جو چیزاں ما زانی، ما گندی ہر روچ اشانی حوالے چی ما جو استی کوئز کتی، سوال کتی، بلے جو ہستی اگہ شانا جو تی اسکول گوشتا ہتکگاں کہ ما جو استی روگے وش ٹی وی، یعنی شنی اسکول والا بھی کمو دلا میاراں، میں شنا کمو جنرل نالج جست ہم کنیں، بلے انو مزیرے گونڈوی بریکے، ما روگے آپے ورگا، بلے شما اے جاگے مروے۔ کوری بلوچستان کن، کوری بلوچستان کن جی۔ کوری بلوچستان کن، کوری بلوچستان کن جی۔ وش اتکے منی وشی وشی گلے چاروکاں، ہما مردماں کہ منا ہنو جوائن کتا و ہنو اتکگاں مئے گوما وتی دود و ربیدگے روچ برجم دارگے واسطہ، گڑا ہائنا دلے جولانکے چی مئے دود و ربیدگے روچ باز، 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 باز مراد بات و شما ہر وہدا گل و شاداب بباتے اور ہمے وڑا مئے دود و ربیدگا دیما ببراتے۔ گلے چاروکاں، نوں ما انچو گوشت کہ ما جستی سوال جست کنیں، دگہ کراچی حوالے چی بھی جست کنیں، داں کہ ما بچاریں کہ مئے جستی گیسٹ کراچی تہا کجا کجا ایشاں تر و تاب کتا، کجا کجا ترتگاں۔ و نوں ما چاریں کہ مئے اسکرین سرا سوال کجام کہتے، مئے مرچی کے خاص گیسٹانی واسطہ۔ اسکرین سرا سوال پیش بداریں۔ مئے اسکرین سرا جو استی مئے مرچی کی سوال ہتکا و اے استی و کراچی بابت سوالے کہ اے جاگہ کراچی توکا باز مشہورے و ادا ہر مردمی روتی۔ نو اے جاگہ نام چی ہے؟ ایشیا و گوشاں کہ مئے مرچی گیسٹ نشتگاں، شانا جست کنیں۔ او اے باز سوچی توکیاں، ما گوشاں کہ کمو منی گیسٹ پیش بدارے، وہ سوچگی نشتگاں کہ اے جاگہ کجام ہے؟ وہ سوچتاں، وہ سوچتاں کہ کجام جاگہ۔ و ہر چی جاگہ زانتے، آ منا دست چست بکن کہ کیا پجارتا۔ ہو، دست سہینانی چست بیتا۔ سجنا چہ پہلے من گوشاں، جواب من مگوشے، من بگوشے کہ اے جاگہ شما دیستے، شما کدی شتگے؟ انی شما آئیگا دیستے اے جاگہ؟ اے بات تو؟ ہاں، شتگا۔ تو شتگے؟ ہاں۔ واو۔ شما من شازیہ تو بگو۔ جی میڈم شازیہ۔ منی آئیگا انتگا دیتا، افا نہیں تھے۔ شر، منا انچو لگی کہ اشی جواب شما سہی زانگے و ما گوشاں کہ شما سہی یک حواس سے بیتا اور اشی جواب بھی دیتا۔ چی جاگہ؟ پری ہال۔ پری ہال۔ پکا گپے؟ آؤ۔ لاک بکنے اشیا؟ جی ہاں۔ شر گوشتا؟ آؤ۔ پکا؟ ہاں۔ نی ما چارگ لوٹی کہ جواب صحیح انت کہ ہنا، کہ ہنو اے چک گوشگی ہیں کہ ما گوشے کہ چک چو ماشاءاللہ ذہین آں کہ اے فوٹو دیستے و ہے گوشے کہ انو ما ہے رائے دیستگی پیدا کہ گوشے کہ من سربند شر نہ بیگی۔ او، صحیح داتا شما جواب۔ Very good. دعا ترا بھی سربند سرائے، منی سربند کپگی، تئی سربند کو بھی چیزیں مسئلہ بیگی۔ چے مسئلہ بیگی تئی سربند کو؟ اے جنکانی مسئلہ کدی حل نہ با۔ چے گوشے؟ ہاں۔ میڈم شازیہ۔ نو ما گوشے کہ دگہ سوالے بی بی، مئے مرچی کی گیسٹانی واسطہ۔ دگہ سوال چی کہ؟ چی سوچے کجام سوال کہتے؟ کجام، کجام، کجام؟ سوچتا، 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 سوال آئے گی شمے واسطہ۔ او چاری کجام سوال کہے؟ کجام سوال کہے؟ سوچے، سوچے، سوچے۔ چاری کجام سوال کہتے شمے واسطہ؟ او سوال، مئے اسکرین سر شو بکنے کہ کجام سوال اتکا۔ مئے گوشگ کہ اسکرین والے بابا جی کم من چو گوشگے تو کلی اسکرین والے بابا جی نام گیا کہ من کہ کمو گوشتے سوال ڈائریکٹ مئے دیمات۔ سوال مئے اسکرین سر انو پدا یک عکسی اتکو، اشی بچارے تا اے جگہ کجام؟ ما وزان کجام جاگے؟ او شما اے جاگہ بچارے تا۔ بسوچتاں کہ اے جاگہ کجامی۔ دست و شمی چستی۔ ما گوشا کہ کئے گوشی شیئے جواب دست شما صحیح نہ چست کتا۔ دعا من اشارہ کنگے۔ چو میں سب کو موقع دیا جائے گا۔ درستانا موقع رسیتی۔ اے جاگہ۔ چلے من پہلے پوشے کئے کئے شتا اے جاگہ؟ نہ شتگے؟ گڑا جاگہ چو زانتا؟ زانے نہیں۔ دیتا یوٹیوب۔ دیستا۔ تو ایمان؟ من ٹک ٹاک ءَ دیتا۔ اے جاگہ ءِ نام ءَ شما صحیح زانگ ءَ اتاں۔ نوں ما سجنا چہ پہلا جواب ءَ جست کناں شازیہ ءَ چی۔ دعا، سوری، سوری، سوری۔ نوں ما پیداکیں شازیہ ءِ کرا۔ تو شی جواب ءَ بدے، کجام جاگہ؟ موہاٹا پلیس۔ موہاٹا پلیس۔ پکا یہ موہاٹا پلیس ہے؟ ہاں، پکا یہ۔ پکا؟ پکا۔ اے بات تو چی گوشے؟ موہاٹا پلیس، منی بھی ہمشی۔ باز وشی جاگہ۔ تو چی گوشگ لوٹے دعا؟ موہاٹا پلیس۔ موہاٹا پلیس۔ سئیں نا موہاٹا پلیس گوشتا۔ او اے جاگہ موہاٹا پلیس ما وت بھی شتگاں۔ او ما گوشاں شمارا اے جاگہ بارو کم گوشاں، اے جاگہ یک میوزیم اے، اے جاگہ تہا مئے پاکستان ءِ جستی تاریخ ءِ حوالے ءَ چی باز پینٹنگ وغیرہ لگتگاں۔ اگر شما ادا بچارتاں تو شما نشتگی جو مئے پروگرام بیگی ادا بازی پوٹو وغیرہ لگتگاں۔ ہمدا بھی یک انچی میوزیم یا اودا پوٹو وغیرہ لگتگاں، اودا پینٹنگز وغیرہ لگتگاں۔ ادا پارک بھی ہستی، باز وشی جاگے اور اودا ورگے واسطہ کینٹین بھی ہا۔ او ما گوشاں۔ ہاں؟ اسکول والے نے شتگا ہمودا۔ اسکول والے نے شتگے۔ ہاں۔ باز شریں جاگے نا؟ ہاں۔ اور ما گوشیں کہ جب بھی شما اے جاگے روتاں، گڑا اودے باز خیال بکنتاں و اودے جو چیزاں آیاں ما گوشیں کہ سنبھالی سر بچارے، دست مس مجنتے۔ او سجینا چہ پہلا شمارا میں اے گپا گوشیں، شما اتکگتاں، اگاں ما ہرچ پارکے رویں، ہر جاگے رویں، اودے چہ ڈسٹبن موجود آں، ہستی نا ڈسٹبن وغیرہ، بلے ما ہرچی وری اوداں چو دور دئیں نا، بلے اودا صفائی کنوکان بھی باز مشکل بئی۔ مئے وتی پاکستان ءِ، مارا اشی خیال کنگی ایں۔ اور اجا تو استی ما جو کچرا وغیرہ دور دے، ڈسٹبن اودا چے واسطہ لگینتگنتی؟ کچرے دور دئیگے واسطہ۔ گڑا ما ڈسٹبن تو کہیں کچرے دور بدیں۔ اور ہر جاگے رویں، آ جاگے خیال بکنیں تاکہ ما دگہ مردم بھی بیایاں بچاراں او آ بھی انجوائے بکناں اے چیزاں۔ اور ما گوشاں اسکرین ءَ شو بکنے تاکہ شنی جواب چی صحیح بیتا یا غلط بیتا۔ موہاٹا پلیس و شری اور شما وتی اسے چاپ بجنتا، من بھی وتی اسے چاپ جنا۔ پرچہ کہ اے جواب منی بھی صحیح بیتا۔ اشی بعد جو استی کجام سوال شمے واسطہ کئیت مئے اسکرین سرا سوال شو بکنتا۔ نوں ما گوشاں کہ پوٹو والا سوال ما بھی چی جلدی جلدی زوت پجا آرگے تی۔ یک جنرل نالج ءِ سوالے بہ بی، مئے چکانی واسطہ مرچی مراگش ءِ تہا جو اتکگاں۔ او مائی گاڈ۔ سوال مئے اسکرین ءِ سرا شو بکن۔ انو سوال یک من چکو کہ مئے اسکرین ءِ سرا پیش بداری، سوال ڈائریکٹ برتے۔ پرچی ءَ کہ سوال کمو گران ءَ، ما گوشاں کہ چک باز شارپ، باز تیز ءَ، ہمے سوال ءَ واپا بیار لگین مئے اسکرین ءِ سرا۔ شما چو ندیست ایشی سوال ڈائریکٹ بو، ما گندگ ءَ تے سوال اتکگا۔ بچے شمے تو دیست سوال، چے سوال ءَ؟ How many zeros are there in Pakistan? 100,000. بیا، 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 ما شمارا سوال ءَ گوشاں، ما سوال ءَ گوشاں۔ صحیح، پہلا والا سوال چی ہے جو اسکرین ءِ سرا ڈائریکٹ شو؟ او ہا سوال جو استے، عباد جو استے، مئے کسانی ضمیر صاحب مئے کرا نشتہ جو باز شارپ ضمیر صاحب پیما، او ہائی اچے دو دست دیما بگندے، چار دست دیما بھی تو یکے جھلک ءَ سوال چارت۔ سوال ہشا کہ یک ہزاری نوٹ ءِ توکا شرے چنچو زیرو ہستاں؟ سہ۔ پنچ زیرو ہستاں۔ ہزاری نوٹ ءِ توکا پنچ زیرو ہستاں۔ تھری، تھری۔ Three, three. تو بلے پہلا پنچ گو۔ شما سہ گو۔ ہزاری نوٹ سہ۔ نی شما منا بگوشتا کہ یک جو استی نوٹے ہستی، ہزاری، آئی توکا شر من بگوشی کہ 5000 نوٹ توکا چنچو زیرو ہستا؟ چار۔ چار۔ 5000 توکا چار زیرو سہ، ہست۔ سہ۔ سہ۔ عباد گو کہ 5000 نوٹ توکا جو استی چار زیرو ہستا۔ تو گو کہ ہزاری نوٹ توکا جو استی چچو؟ پنچ۔ ہاں۔ من گوشی کہ 500 یہ توکا چچو زیرو؟ دو۔ دو۔ دو؟ جی۔ ما گوشے کہ ادا مئے کمو کیمرہ مین نشتہ، منی بیگ ءَ منارا بداں۔ اے باز کنفیوز بیتگا چو۔ چک باز کنفیوز بیتگا۔ ہما گوشے کہ منی بیگ ءَ منارا بدنتے و من شمارا پیش بداراں کہ اے چے چیزے توکا۔ شی منی بیگ، من بیگ ءَ بچارتے، من وتی بیگ باز دوست بیتے۔ او ایشی توکا ما گوشاں کہ ما وتی والٹ ءَ بہ پٹاں اور بکشاں۔ ایشی توکا چیز ایشی پدا ایر کن۔ باز منت وار، من ترا بھی تکلیف دا۔ نی ما شمارا پیش داراں کہ چے گوشتگا؟ 5000ی توکا چچو؟ سئے۔ بعد تو چے گوشتگا؟ چار۔ سئے۔ بعد تو چیٹنگ کنگا۔ اے 5000ی نوٹے، شی توکا چچو زیرو؟ سئے۔ سئے زیرو۔ جب بھی ہما چیز میں شمارا سوج دے گے، کمو شمے اسکول والا بھی بگوشاں کہ جو استی، اے ادا ایشانا کمو وانگے باروا بھی سوج دے گے ہاں۔ 5000 توکا، 1000 توکا ہمیشہ سئے زیرو کئیت اور 10000 نوٹ انگا تک نہیں اتکا۔ 10000 نوٹ کئیت، گڑا آئی حوالے چہ ما شمارا گوشاں، بلے انو اشی توکا اور 500ی توکا چکا کئیت؟ دو۔ دو۔ ہما چیز جو صدانی توکا حساب بیگیاں، آئی توکا ہر ٹیما دو زیرو کئے۔ ہما جو 1000 توکا 5 چہ لے کر جو استی، گوشاں کہ 9 تک ہمیں حساب بیگے، اشانی توکا چچو زیرو کئے؟ 1 چہ لے کر 9 تک اشانی توکا کئیت؟ سئے زیرو۔ اے انچو گیش بیان با، انچو یک زیروی گیش بیان بیتی۔ شری؟ 500ی توکا دو زیرو، 1000ی توکا سئے زیرو، 5000ی توکا بھی سئے زیرو، 10000 انگا نوٹ نہیں اتکا۔ نو ما روگی تی دگہ سوالی نیمگا۔ سوال ہستے، سوال کئے وانی؟ اسکرین سرا جو اتکا۔ How many سوال کئے وانی؟ Does the human body have? دعا گوشی میں سوال، سوال وانے۔ جواب دے، یہ سوال نہ وانا گوشی جواب دے۔ سوال تو میں اسکرین سرا شو بکن۔ سوال کئے وانی؟ ما۔ تو وانی ہے؟ پکا؟ سوال وان مارا بگوش۔ بگوشی۔ How many limbs does the human body human body have? Okay, اشی چی مطلب ہے؟ مطلب پہلا بگوش۔ اشی مطلب میں باڈی توکا چکا ہڈی ہاں۔ پکا؟ من بھی اشی ٹو۔ پکا؟ پکا۔ پکے گپی؟ پکا۔ لاک بکنے شمے سوالا؟ پکا۔ اوکے، سوالا لاک بکنے، شنی جواب سوال لاک مکنے، سوالا چینج بکنے تا جواب لاک بکنے تا، اور اشانی جواب پیش بدار کہ اشی صحیح گوشتا ہے نا۔ پکا دو لمسا؟ پکا۔ جی ہاں۔ پکے گپی؟ پکا۔ ترا کئے گوشتا؟ پکا، من خبر ہے۔ ترا کئے گوشتے بات؟ ما ہمیں یوٹیوب ءَ نہ چارتا بکا سائنس سے۔ سائنس سے بکا۔ اوکے، نی کم شمے ٹیچر بھی گل بہ باں کہ جستی، شما صحیح گوشتا اور جو شمے استی صحیح جواب میں اسکرین سرا پیش بدارتا تاکہ کنفرم بہ باں چی باز گوشاں کہ چوشی نے سر اسکرین چارگیاں۔ پیش بداری اسکرین سرا کہ ایشی صحیح گوشتا یا غلط گوشتا۔ صحیح وہ گوشتگی اور وتی واسطہ وت کلیپنگ بکن۔ شمے درستی جواب صحیح بیتگاں۔ او ما گوشگ کمو کہ ما کوئز بداریں۔ او نو ما لوٹیں کہ عباد مارا یک سوتی بسنینے۔ عباد کجام سوتا؟ انو کہ انچو کہ ما چکے بلوچانی و جستی شازیہ و تو دوئینا ہور جت، ما گوشے کہ بلوچستان حوالے ءَ چی، بلوچانی حوالے ءَ چی یک سوتی بہ بی۔ کجام سوت مارا سنینے؟ چی ہمیں مراگشے میں جستی پروگرام ٹائم بھی ختم بیت، شمے والا سیشن ہے، پدا ما دگہ سیشن نیمگا روی۔ نی من ٹو بائیک نکالوں، ساتھ میں جانا، تجھ کو بٹھا لوں۔ مچھلی پلہ کھلاؤں تجھے کلفٹن کے دریا کے سامنے، مچھلی پلہ کھلاؤں تجھے کلفٹن کے دریا کے سامنے۔ ہم بلوچستان میں رہنے والے، بلوچ مہمان نواز سارے۔ واو! باز بہترین، باز بہترین۔ نی دو جج نشتا۔ چے گوشے، چون لگے گانا؟ صحیح۔ باز صحیح ہے، بہترین۔ ہاں۔ نو شما من بوشے شمے دات کہ بلوچی کلچر ڈے سیلیبریٹ کو میں گما شمارا چون لگے، چیا نو شمارا من بائے بائے گوشگی اور من وتی دگہ سیگمنٹ نیمگا روگی۔ چون لگے؟ ترا شازیہ چون لگے؟ من باز وش لگے۔ باز وش لگے۔ اے بات تو بگوش۔ منا بھی باز وش لگے۔ نی دعا جستے منا کدی من دعا بلے درن میں جست نہ کو تو ڈائریکٹ جواب دے گئے۔ تو ہمائی کہ نہیں سوچی کہ منا کدی جست کا۔ جی دعا تو بگو ترا چون لگے؟ ما شما بگوشاں کہ ما شمے سئینانی گوما ملتگاں، منا باز شر لگے۔ بعد ایک گوما منی دومی ملاقاتی اور شمے دومینانی گوما منی پہلا ملاقاتی اور منا باز شر لگے کہ شما ماشاءاللہ انچو زانتاں او ما گوشاں کہ شما سبز و آباد باتے، دیمروی بکناتے و ہمے وڑا ما گوشاں کہ انچو شما انٹیلیجنٹ اور سوال دیست کہ ما گوشاں، ما گوشاں، ما گوشاں۔ ہمے وڑا شما گوشے کہ وتی وانگ ءِ سرا توجہ بدیتاں او بوانیتاں، یک وتی نامے بہ بنائینیتاں۔ او یک روچے شما، ما شمارا توار کناں، انچو ما ادا ڈاکٹر توار کناں، انچو ما ادا تھیٹر آرٹسٹ توار کناں، انچو ادا ما فلم میکر توار کناں، انچو یک روچے ادا ما پیر بنندن شمارا توار کناں۔ گلیں چاروکاں، نوں شمارا دئیگی وتی ہوسٹ ءَ را کم وہدے واسطہ اجازت، دانکہ ما وتی جو استی مہمان اتکگاں، اشانا اللہ حافظ بکناں، بلے شما ہچ جاگہ مروے چیا، ما حاضر بیں شمارا وتی دگہ، شمئے گوما وتی یک دگہ یک سیگمنٹے گوما، بلے ہما مردماں انو انو منا جوائن کتا و منی مراگش چارگیاں، آیانا یک رندے پدا، آیانا و گوشاں کہ یکے رندا، بلے ہما جو من پہلے کہ چارگیاں، آیانا یک رندے پدا مئے دود و ربیدگے روچ باز، باز، باز مراد بات۔ وش بباتے، خوش بباتے، گل و شاداب بباتے۔ کوہی بلوچستان کن، کوہی بلوچستان کن جی۔